سنڌڙي مان خبر ڏيندا هلو ته سنڌڙي ماڊل اسڪول ۾ سالياني امتحانن ۾ پوزيشن ماڻيندڙ شاگردن ۽ شاگردياڻين ۾ انعام ورهائڻ جي هڪ پروقار تقريب منعقد ڪئي وئي جنهن ۾ اسڪول جي آپريٽر شاهو مل، استادن مهربان پنور، حامد علي عمراڻي، ڀڳوان داس، حاجي حمير مڱريو، لال بخش مري ۽ ٻين شاگردن ۽ شاگردياڻين ۾ ميڊل ۽ ٽرافيون ڏنيون ويون. ان موقعي تي پروگرام ۾ ٻارن جي والدينن وڏي انگ ۾ شرڪت ڪئي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.